السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی مئے معاشرتی اعتبار ءَ یک اہمیں اور ما بگوشیں اگر نازکیں اے مسئلہ ءَ تو ہم بے جا نہ بیتیں۔ آ ایشیں کہ عام طور پر مئے معاشرہ ءِ توکا وقتی کہ سانگ و سور بوگا لگیتیں تو اے وا مئے معاشرہ ءِ توکا رعایت بی کہ سیر واسطہ عام طور پر بچک جست کنگ بیتیں، لیکن جو جنکوئیں چکیں، آ عام طور پر مئے معاشرہ، یعنی ما وتی بلوچی معاشرہ ءَ گوشیں، گیشا چہ گیش جست کنگ نہ بیتیں۔ تو اے متعلقہ شریعت چی گوشیتیں اور ہمے پیما مئے جو معاشرہ ہستیں، آ معاشرہ ءِ بنیادا اے کجام حد ءَ تک درستیں؟ تو اولاً اے ما یاد بکنیں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں کہ لا تنكح الأيم حتى تستعمر ولا تنكح البكر حتى تستأذن۔ فقال رسول الله صلى الله عليه وسلم: وكيف إذنها؟ قال: أن تسكت۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ ہما جنکو کہ آ چاہے سروزامیں یا جنوزامیں، آئی ءَ ہما وقت ءَ تک نکاح درست نہ ایں جب تک کہ آ جست کنگ نہ بیتیں۔ اور ہمے پیما ہما جنین چک آئی ءَ بھی ہما وقت ءَ تک نکاح درست نہ ایں جب تک کہ آئی ءَ اجازت گرگ نہ بی۔ تو پدا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ چہ جست کنگ بی کہ جنین چک ءِ اجازت گرگ ءِ طریقہ چی ایں؟ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائینت کہ وقتی آئی ءَ را جست کنگ بی اور آ خاموش بی تو اے خاموشی آئی ءِ رضا ءِ، رضامندی ءِ دلیل ایں۔ عام طور پر مئے معاشرہ ءِ توکا چیزے خرابی ہستیں کہ آہاں ما بایدیں ڈسکس بکنیں گوں اور عیب مہ سمجھیں۔ یک ایشیں کہ مئے معاشرہ ءِ توکا بازیں ایشیں کہ کسانی ءَ چہ وتی چکاناں نامزد کننتیں۔ یعنی چک وقتے پیداک بنتیں تو آہاں نامزد کناں کہ اے منی چک پلانی ءِ دشتار ایں۔ تو ایشی وجہ چہ وقتے کہ آ چک سمجھدار باں، بالغ باں، باز رندا اے پیم بیتیں کہ ہر یکے ءِ انٹرسٹ جو ہستیں مختلف بنتیں، جنکو چاہے بی، چاہے بچکو بی، باز رندا اے وت مہ وتاں یکے دومیگا نہ لوٹنتیں، لیکن ہما جو شروع ءِ نامزدی بیتا تو نامزدی ءِ وجہ باندا اے خاندان ءِ توکا بھی ناراضگی ءِ سبب بننتیں اور مختلف ایشاں چہ یعنی پرابلم بیتیں۔ تو یکے و ایشیں کہ ما کسانی ءَ نامزد جو کنیں، اے مناسب نہیں، اے درست نہیں۔ اگر یکے نامزد کنتیں اور پدا مزن بنتیں اور دوئیں وت مہ وتاں راضی آں، خوشی آں، پہ سیر کناں، سانگ کناں، ہچ حرج نہیں۔ لیکن عام طور پر ایشی ءَ چہ ما ہمے گندگا ایں کہ ناراضگی ہم بڑیتیں۔ اور باز رندا اے بھی مئے معاشرہ ءِ توکا ہستیں کہ مات و پت کوشش ہمے کننتیں، چاہے بچک ءِ طرفا بی، چاہے جنکو ءِ طرفا بی، لیکن عام طور پر جنکواں زیادہ یعنی کہ دبائیناں اے متعلقہ کہ ما وتی رشتہ داراں، وتی سیاد و وارثاں شمئے سانگا کنائینیں۔ یعنی بچک ءِ توکا اگرچہ آئی ءَ کمو رعایت دینتیں، لیکن جنکو ءَ عام طور پر ہمے گوشنتیں کہ ما پلاں جاہا تئی وقتی کہ رشتہ کتا ترا اناں کنگ ءِ ہچ حق نیستیں۔ حالانکہ اے رویہ بھی مات و پتانی واسطہ اے درستیں رویہ ئے نہ۔ اور یک مزنیں خرابی اے ہم ما وتی معاشرہ ءِ توکا عام طور پر گندیں کہ جنکو وقتے کہ بالغ بی اور بالغ بئیگا چہ رند آئی ءِ، ظاہریں بالغ بوگا چہ رند ہنچو کہ مردیں آدم ءِ خواہشیں سانگ و سور کنگ، تو ظاہریں اللہ ءَ جنیں آدم ءِ فطرت توکا بھی اے چیز ہست، ایر کرتا، لیکن باز رندا آئی ءِ سانگ و سور ءِ بوگا چہ مات و پت یا خاندان ءِ دگہ افراد آ رکاوٹ بننتیں کہ آ وتی خیالات اور وتی مختلفیں ذہنیت ءِ وجہ ءَ جو ہستیں رشتہ نہ زوراں اور اگرچہ جنکو ءِ خواہش بہ بیتیں، لیکن آ رشتہ ءَ نہ زورنتیں۔ تو اے مختلفیں چیز ہستاں کہ اشاں بایدیں ما سرپد بہ بیں اور سرپد بیگا چہ رند ہما پیما کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ تعلیمات ہستاں اے متعلقہ، ہما تعلیماتانی مطابقا ما اے بہترین جو ہستیں سنت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ، بلکہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ چہ دراہیں انبیاء علیہم الصلوۃ والسلامانی سنت ایں کہ نکاح ءِ، آئی ءَ را ما صحیح معنی انجام بدیں۔ اولی ایشیں کہ ما، مئے مشورہ اور ویسے شریعت بھی ہمیشیں کہ چاہے جنکو بھی چاہے بچکو بھی، بہتر و شتر ہمیشیں کہ وتی مات و پتاں ہما جاہا کہ راضی بنتیں، ہما جاہا سانگ کنگے، سور کنگے کوشش بکننتیں۔ اور یک شریفیں معاشرہ ءِ تقاضا بھی ہمیشیں اور خصوصاً مئے کلچر بھی ہمے چیز تقاضا کنتیں۔ لیکن اگر ایشی ءَ چہ باوجود یک جنکوے یا یک بچکوے آ یک جاہی ءَ مات و پت اگر لوٹاں کہ ما ایشی ءَ پلاں جاہا سور بدیں، تو لازم اور ضروری ایشیں، عام طور پر بچکا و جست کنگ بی اور آئی واسطہ مختلفیں رشتہ اور مختلفیں جاہا خبر کنگ بی، لیکن جنکوے متعلقہ مات و پت ہچ جست کنگ روا نہ دارنت اور ہمے گوشاں کہ اگر پت راضی ایں تو جنکا دگہ گپ اے نیست ایں۔ باز رندا اے بی جنک راضی نہ بی اور چشیں واقعات ہستاں۔ یعنی مئے دیما چشیں واقعات انچیں گوستا کہ پتا وتی جنک یکی گوما، رشتہ داری گوما، وتی سیادی گوما سیر داتا، 10 سالا تک، 12 سالا تک جنکا آ بچک وتی نزیکا نیشتا۔ اور بجائے ایشیں کہ ما نی شریں رخ اشیا بدییں کہ چلو اگر جنک راضی نہیں تو باید ایشیں کہ اگر ما اے عمل کتا، اول و ایشیں کہ اگر جنک راضی نہیں، بالغہ یا عاقلہ راضی نہیں، آہانی نکاح جند نہ بیتیں۔ البتہ اگر آ وقت راضی، یعنی پریس کنگ وجہ چہ، یعنی کہ شگان و طعنہ ذریعہ راضی کنگ بیتا، لیکن جنک دل نہ لوٹیتیں، تو اشی بھی بایدیں خاندان مردم وت موتاں بنندنتیں اور یک بہترین رائے اور بہترین صلح نیمگا کہ چونکہ نکاح اے محبت عقدیں، یکی دومیگے زانگے عقدیں اور یکی دومیگے زندگی گوازینگے عقدیں۔ اگر نہ شروع چہ ہی یکی دومیگے دل مہ لگنتیں اور شروع چہ ہی یکی دومیگا زبردستی یک جاگہ کنگ بی، تو دیما بچک واسطہ بھی اور جنکو واسطہ باز مشکلات کہتیں۔ تو 12 سالا چہ رند بھی آ جنکو بچکا را وتی کرا اگر نہ لیتیں اور 12 سال اشی دوئینانی ضائع انچو بیتیں، انچو گوزیتیں۔ اور بچکا مئے معاشرہ ہوشیں کہ دگہ جاہ نکاح کنگے سوجا دینتیں، لیکن جنکو انچو پریشان کپتا۔ یعنی آئی ءَ را نہ بچکا گوشنتیں کہ تو آئی ءَ یل دے، اور نہ آئی ءِ پت و مات آئی ءَ ایکسپٹ کناں، وتی کرا آرگ ءَ تیاراں، بلکہ ہمے گوشاں کہ تو مئے پونز برتا، چی واسطہ تو بچکا نہ زیرے۔ حالانکہ ما حدیث شمے دیما صحیح مسلم ءِ، صحیح بخاری ءِ پیش کو کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانیتیں کہ اگر آ جنکوئی آئی ءَ را بھی جست کنگ بہ بیتیں، اور جست کنگ ءِ طریقہ حتیٰ کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائینتا۔ اور باز رندا ایشیں کہ مات و پت مختلفیں معیار وتی ذہن ءِ توکا قائم کناں کہ مئے جنکوئی واسطہ اے رنگیں خاندان اور اے رنگیں شوقیں بچکی، اے رنگیں مال و دولت والا بچکی بیتیں، گڑا ما آئی ءَ زیریں۔ حالانکہ باز رندا ایشیں کہ یعنی کہ اے رنگیں رشتہ نہ آینتیں اور آئی وجہ چہ جنکوئی عمر باز گوزیتیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمانیتیں، سئے چیزاں مردم جلدی بکنت، ویسے جلدی کنگ ءِ ممانعت ایں، لیکن سئے چیزاں رسول اکرم صلی اللہ علیہ وسلم جلدی بکن۔ یکی ایشیں کہ وقتی کہ جنکو ءَ یک مناسبیں رشتہ بہ ملیتیں تو آئی ءِ سانگ کنگا مردم جلدی بکن۔ اور دومی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمانیتیں، وقتی کہ جنازہ تیار بی تو آئی ءِ جنازہ دئیگا مردم جلدی بکن۔ ایشی توکا بھی مئے کرا کوتاہی ہستاں۔ خیر، مرچی آ موضوع مئے نہ ایں۔ اور سیمی ایشیں وقتی کہ نماز وقت بی تو نماز وانگا مردم جلدی بکنتیں۔ حتیٰ کہ حدیث توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانیتیں، اذا خطب الیکم من ترضون دینہ و خلقہ فزوجوہ، کہ وقتی شمئے کرا یک ہنچیں شخصے پیغام نکاح بدا کہ شما آئی اخلاق اور شما آئی دینداری، یعنی آئی دراہیں چیزاں سرپد ئے، تو باید اشیں کہ آ رشتہ ایکسپٹ بکنے اور بزورے۔ اگر اے پیم نہ کنے تو زمین سرا فساد مچے ریتے۔ اور ہنچو کہ ما عرض کتگا کہ عام طور پر مال و دولت چارگ بیتیں یا خاندان چارگ بیتیں اور جنک ءِ مرضی چارگ نہ بیتیں۔ باز رندا ایشیں ما اے ہم واقعات مئے دیما گوستگاں کہ جنکو جو استیں آئی ءَ یک جاہے دوستیں اور یک جاہے پسندیں اور آ وتی مات و پتانی دیما عرض بھی کنتیں، لیکن مئے معاشرہ ءِ توکا اے ضد ہستیں کہ فلاں مئے خاندان ءَ چہ کمتر لیول ئیگیں۔ اگرچہ کفو اعتبار ہستیں شریعت ءَ برابری ءِ، لیکن اگر جنکو ءِ دل ءِ رضامندی ہمیشیں کہ آ یک مسلمان اے اور ساتھ ساتھ آئی ءِ دگہ اخلاقی حرکات آ خراب نہ انتیں، سوائے اے وجہ ءَ کہ ما خاندان ءَ چہ کمو کمتریں، سوائے اے وجہ ءَ چہ کہ آ مال و دولت ءَ چہ منا کمتریں، تو مات و پت آئی ءَ را فورس کناں یا زبردستی کناں کہ ما ترا اے جاہ نہ کنیں اور دگہ جاہی ءَ نکاح دینتی، آئی وجہ ایشیں کہ دومی جاہ آئی دل نہ لگیتیں، دومی جاہ نکاح وجہ ءَ چہ آئی سجیں زندگی تلخ گوزیتیں۔ اور باز رندا ایشیں کہ جنکو راضی ایں یک رشتہ ءَ اور آئی مردم بھی راضی ایں، لیکن ما ہمینچو زیادہ مہر بندیں، ہمینچو زیادہ سہر و چیز لوٹیں، مات و پت خصوصی طور پر کہ آئی ہم گوشن ڈک جننے، تو آئی وجہ ءَ چہ بھی سیر باز تاخیر شکار بیتیں۔ اور حدیث توکا حتیٰ کہ یہ کہتے ہیں، حضرت عمر رضی اللہ تعالیٰ، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دوئیں روایت کناں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ یہ تورات توکا ہم ہمیں گپ لکھتا کہ یک جنکوی بلوغت عمرہ برسیتیں اور بلوغت ءَ چہ رند بھی آئی ءِ یعنی کہ سیر ءِ خواہش بھی بیتیں اور آئی ءِ مناسب رشتہ بھی ملیتیں، لیکن ایشی ءَ چہ باوجود مات و پت آئی رکاوٹ بہ بننتیں سیر نہ بیگ ءَ، تو اگر چاہے جنک بہ بی چاہے بچکے بہ بی، اگر آ گناہ توکا مبتلا بی تو گناہ، یعنی کہ مات و پتانا بھی ایشی ءِ کہ رکاوٹ بنتگاں، آ گناہ اللہ تبارک و تعالیٰ آہان بھی اے گناہ توکا شریک کنتیں گو۔ انچو کہ ما عرض کو کہ مئے معاشرہ ءِ توکا اے چیز ما زیادہ ہمے واسطہ گوشگایاں کہ بایدیں کہ کجام بھی جاہا جنکوے کہ رشتہ کہتیں تو مات و پت ظاہریں زندگی ہمانا گوازینگی ہیں، زندگی ہماہانا گوازینگی ہیں، ہنچو کہ آہی واسطہ لازم ہیں کہ آ مات و پت دلی خواہش خیالداری بکن، چیا کہ مات و پت مردم خصوصاً چک کے خرابیاں نہ سوچاں، وتی مستقبل ءَ سجیں چیزاں چکے گا سوچاں۔ لیکن ایشی ءَ چہ باوجود حضرت خنسا، یک صحابی ءَ رسول اکرم صلی اللہ علیہ وسلم کہ رات فرمائیتے، اللہ نبی، یعنی ثیبہ یا، یعنی ایشی جنوزامی یا سروزامی یا، فرمائیتے منی ابایا منی دگہ جاہی ءَ نکاح کنائینتا، سور کنائینتا، لیکن ما آہی ءَ چہ راضی نہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ ترا اختیار ایں، تو راضی نہ ئے، تو آہی ءَ چہ جدائی اختیار بکن۔ و ہمے پیما یک دگہ جنین چکے رسول اکرم صلی اللہ علیہ وسلم، ابو داؤد شریف حدیث ایں، رسول اکرم صلی اللہ علیہ وسلم کہ رات اور گوشتے اللہ نبی کہ منی پتا پلاں جاہا منی نکاح کنائینتا، حالانکہ منا آ دوست نہ بیتیں، من جو ہستیں راضی نہ آں، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ترا اختیار ایں۔ تو اسلام ءِ توکا اے دراہیں چیز موجود آں، لیکن ما وتی شرم، وتی لج یا ما وتی خاندانی مزنی اور وتی پونز برزی یا اشیں کہ مردم مارا چی گوشاں، باز رندا صرف ہمے ضدانی وجہا معاشرہ ءِ توکا یعنی ہمے رنگیں واقعات بھی کاینتیں کہ جنکو بچکو وت مہ وتاں جو ہستیں تچنتیں، ہنچیں واقعات بھی پیش آئیگایاں۔ تو اللہ مکان کسی لوگا چوشیں واقعہ بھی تچگے کہ آ بالکل معاشرتی لحاظا بھی اور دین اسلام لحاظا بھی غیر شائستہ ایں فعلے، چاہے جنک بکنتے چاہے بچکے، لیکن اللہ مکان اگر ایشی سبب من تو بنگائیں اور من تو ای گناہ دعوت دیگائیں کہ جنکوئے یعنی کہ شریعتا کہ آئی یک اختیاری داتا، آئی بالکل ما پامال کنیں۔ ای مکان۔